അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ മുഹറമിലെ ഒടുവിലെ അവസാനത്തെ ദിവസമാണ്, ഇല്ലെങ്കിൽ സഫർ ഒന്നായിരിക്കും. ഏതായാലും ഇന്നത്തെ ദിവസം നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിമഹത്തായ ഒരു ദിക്റാണ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അദീം. ഈ മഹത്വമേറിയ ദിക്ർ, വല്ലാത്ത അത്ഭുതം നിറഞ്ഞ ഈ ദിക്ർ ചൊല്ലിയാൽ നമുക്ക് ലഭിക്കുന്ന ധാരാളം മഹത്വങ്ങൾ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ചിട്ടുള്ളത് ഫഇന്നഹ കൻസും മിൻ കുനൂസിൽ ജന്ന, സ്വർഗത്തിലെ നിധിയാണ് ഈ ദിക്ർ എന്നുള്ളത്. ഈ ദിക്ർ ദുനിയാവിൽ അധികരിപ്പിക്കുന്നവന് അദ്ദേഹത്തിന്റെ 99 രോഗങ്ങൾക്കത് പരിഹാരമാണ്. 70ഓളം പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ വണ്ണമേറിയ സഹിക്കാൻ പറ്റാത്ത പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ ഈ ദിക്ർ കാരണമാണ്. അതുകൊണ്ട് എല്ലാവരും ചൊല്ലുമ്പോൾ നല്ല ആത്മാർത്ഥതയോടെ ഖിലാസോടെ തന്നെ ചൊല്ലണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ആദ്യം ഇസ്തിഗ്ഫാർ എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. أستغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله. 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 അല്ലാഹുവേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഇന്നത്തെ ദിവസം ചൊല്ലേണ്ടത് പ്രധാനപ്പെട്ട മുഹിമായ ദിക്ർ ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്ത് സആദ ചൊല്ലാം. വിജയത്തിന്റെ സ്വലാത്ത് എന്നറിയപ്പെടുന്ന ഈ മഹത്വമേറിയ സ്വലാത്ത് എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുന്ന അത്ഭുത സ്വലാത്ത് എല്ലാവരും 11 തവണ കൂടെ ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തു ആലിൽ ഖദ്ർ നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്തുൻ നാരിയ ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അള്ളാഹു നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. മുഅ്മിനീങ്ങൾ എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ ആമീൻ ചൊല്ലുക, ഉദ്ദേശങ്ങൾ കരുതുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا صمدا يا തമ്പുരാനെ, പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകളും സ്വലാത്തുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്ത് ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവിടുത്തെ മാതാപിതാക്കള്, ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാമിന്റെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ ഖൽബ് നീ ശുദ്ധിയാക്കി തരണം റഹ്മാനെ. നമ്മുടെ മനസ്സൊന്ന് നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുത്ത് അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, അജിദാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖ്മാർ, ഉസ്താദന്മാർ, മുസന്നിഫീങ്ങൾ, കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഓരോ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ, അവർക്ക് വേണ്ടപ്പെട്ടവർ, അവർ സ്നേഹിക്കുന്നവർ ആരൊക്കെയോ മരിച്ചു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ ഹദറാത്തുകളിലെല്ലാം നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സുന്നത്ത് വൽ ജമാഅത്തിലായി ജീവിച്ച് മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിന്റെ മഹത്തുക്കൾ സ്വാലിഹീങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഖൽബ് നീ നന്നാക്കണം റഹ്മാനെ. സലീമായ ഖൽബ് നൽകണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദരന്മാർ, സഹോദരിമാർ, ദുആ മജ്ലിസിലുള്ളവർ എല്ലാവരുടെയും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യം അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്ത എല്ലാ തിന്മകളും നീ മാപ്പ് ചെയ്യണം അല്ലാഹ്. നീ ബറക്കത്ത് ചെയ്യണം അല്ലാഹ്, റഹ്മത്ത് ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെയും ബന്ധപ്പെട്ട എല്ലാ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളും, മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ എല്ലാവരും നീ കാത്ത് സലാമത്താക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങളെ തൊട്ട് കാത്ത് രക്ഷിക്കണം റഹ്മാനെ. നമ്മുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ആരുടെ കുടുംബത്തിൽ ആരൊക്കെയോ
അല്ലാഹ് മാരക രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ടെങ്കിൽ നീ ആജിലായ താമായ ശിഫാഹ് നൽകണമല്ല, പരിപൂർണ ശിഫാഹ് നൽകണമല്ല. ശരീരങ്ങൾക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണമല്ല. അല്ലാഹു ആരോഗ്യം നൽകണം റഹ്മാനെ, സിഹത്ത് നൽകണം റഹ്മാനെ, ദീർഘായുസ്സ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, വീടില്ലാതെ വിഷമം പറഞ്ഞവരുണ്ട്, ഖൈറായി നല്ല വീട് നൽകണമല്ല. ജോലിയില്ലാതെ വിഷമം പറഞ്ഞവരുണ്ട്, നല്ല ജോലി നൽകണമല്ല. ഉള്ള ജോലികളിൽ, ബിസിനസ്സിൽ, കച്ചവടങ്ങളിൽ എല്ലാത്തിലും നീ ബറക്കത്ത്, അഭിവൃദ്ധി, സന്തോഷം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണമല്ല. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ലാ. പടച്ചറബ്, വിവാഹ പ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾക്ക് അനുയോജ്യണകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള കുടുംബജീവിതം നൽകണം റഹ്മാനെ. പടച്ചറബേ, പരിശുദ്ധ മദീനയിലും മക്കയിലും ഒരുപാട് തവണ എത്താനുള്ള തൗഫീക്ക് നൽകണം റഹ്മാനെ. നീ തൗഫീക്ക് നൽകണമല്ല, തൗഫീക്ക് നൽകണമല്ല. റബ്ബന ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ, യാ അർഹമർ റഹീമീൻ, യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം, സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം.